البيان اللي اعطاه القائد العظيم قائد الشعوب المظلومه القائد عبد الله اوجلان. فإن الأتراك والكرد كي يحافظوا على وجودهم في مواجهة القوى المهيمنة ارتأوا دائما بأنه هناك حاجة ليكون هناك اتفاق اختياري بينهم. Êdî serokatî pêvajo dest pê kir. Eynî proja ku niha hate çêkirin Rojava.